السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا بھرا قدیر شیر آبادی۔ اڄ ڳالھ کریسوں پاکستان دے بارے، پاکستان دی دھرتی دے بارے، پاکستان دے امن دے بارے ڳالھ کریسوں۔ پہلے میں ݙسݨا چاہنا، جیڑھے لوگ آہدن پاکستان اچ امن کینی، آؤ، پاکستان دی دھرتی خوبصورت دھرتی ہے، خوبصورت ناں دنیا دے وچ ہے تاں پاکستان دا ناں ہے۔ ہیں حوالے نال ڳالھ تے مہاڑ کریسوں تے اوں شخصیت نال جیڑھا شجاع آباد دے وچ انہاں دا اپݨا ہک ناں ہے، انہاں دا ہک اپݨا مقام ہے، معروف کالم نگار وی ہن تے شجاع آباد دے وچ امن کمیٹی دے چیئرمین وی رہ چکے ہن تے جناب سینئر صحافی وی ہن، ساݙے بزرگ وی ہن۔ جناب چاچا محمد نواز بھٹی صاحب ساݙے نال موجود ہن۔ انہاں دا جیڑھا تجربہ ہے، انہاں کنے پچھسوں کہ 23 مارچ 1940 کوں منظور تھیوݨ دا مقصد، ساݙی نوجوان نسل کوں کیا کرݨا چاہیدا ایندے اتے عمل۔ تے آؤ ڳالھ مہاڑ کرنے ہیں۔ جناب محمد نواز بھٹی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہاں، میں بالکل ٹھیک ہاں، تہاݙی دعا ہوݨی چاہیدی ہے۔ اڄ قرارداد پاکستان کیویں منظور تھئی؟ 23 مارچ 1940 کوں لاہور دے وچ اے قرارداد پیش کیتی ڳئی، قائد اعظم محمد علی جناح دی صدارت دے وچ۔ اوندا مقصد کیا ہئی؟ اوندا مقصد اے ہئی کہ مسلماناں کوں امن دا تحفظ ݙتا ونڄے، معاشی طور تے آزادی ہووݨی چاہیدی ہے، ہر ملکی استحکام واسطے پوری قوم کوں مل کے ایندے کم کرݨا چاہیدا ہے۔ اور میں اے سمجھدا کہ اساں حالی وی اے تشنۂ تکمیل نہیں تھی سڳی۔ میرا نوجواناں کوں اے پیغام ہے کہ او رات ݙینہہ کوشش کرن اور ساݙے ملک دے استحکام واسطے کم کرن اور گھر گھر ونڄ کے قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ دا پیغام ݙیون کہ ساݙی ملک کوں استحکام، ساݙے ملک کوں کیویں بچایا ونڄ سڳدے۔ اور اے سارا چیز انہاں دی روشنی اچ ݙتا ونڄے تاکہ نوجوان لوکاں کوں اے پیغام قائد اعظم دا ڈور ٹو ڈور ملݨا چاہیدا ہے۔ اور میں وی اے سارے نوجوان طبقے نال ہک گزارش کرینا کہ جناب، تساں رات ݙینہہ ایں منزل دی تلاش اچ رہو کہ ساݙے ملک اچ کیویں استحکام تھی سڳدے، کیویں استحکام آ سڳدے، کیویں اساں ایندی خدمت کر سڳدے ہیں، تعلیمی لحاظ نال کیویں ایکوں بچا سڳدے ہیں، تعلیم دی روشنی اچ ایکوں معاشی پسماندگی کوں وی پچھاں ہٹو۔ تعلیم بڑی ضروری ہے۔ اور میں سارے بھراواں کوں گزارش کرینا، ٻالاں کوں گزارش کرینا کہ تعلیم ہک دے آراستہ کرو ملک اچ، تاکہ ملک ساݙا ترقی دی راہ پچے۔ جی، اے ہن چاچا نواز بھٹی صاحب، انہاں دا آکھݨا ہے کہ جیڑھی ساݙی نوجوان نسل ہے، او سب توں پہلے ہسٹری پڑھے پاکستان دی، ایندے مقاصد کیا ہن، قائد اعظم صاحب دا مقصد کیا ہے قرارداد پیش کرݨ دا؟ ایہو مقصد ہے کہ پاکستان دی دھرتی دے بارے کم کروں، رات دی کوشش کروں کہ اپݨے وطن دی ڳالھ کروں تے وطن کیتے کم کروں، ڈور ٹو ڈور ساکوں ونڄݨا پوسوں۔ تاں چاچا نواز بھٹی صاحب، تہاݙے انتہائی مشکور۔ تاں جی دوستو، میرے کوں امید ہے کہ چاچا نواز بھٹی صاحب دا جیڑھا میسج ہے، ایندے اتے عمل کر کے تساں ٻڈھڑے ماء پیو جنہاں ہسٹری نہیں پڑھی، جنہاں تاریخ نہیں پڑھی، انہاں کوں ݙسیسو۔ تہاݙا اپݨا بھرا قدیر شیر آبادی، اللہ سوہݨے دی امان۔